شريك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا. السلام علیکم, کیا حال ہے میرے یوٹیوب فیملی, ٹھیک ہے؟ امید ہے کہ سارے ٹھیک ہو سن, تے میں بھی ٹھیک ہوں. تے آج اتنا بڑا دن سا, آج والا دن, تے جنہ آج آج کیتا انہاں کی ماڑی طرفوں, ماڑی پوری فیملی نی طرفوں بو بو مبارک. اس سے واجلا میں ٹی وی تک نہیں پسیا, تے لائیو مناظر دسنے پے سے, تے اوہ جی رونا کوئی نہیں سی, تے ماڑا دل بہت دکھیا, اتنا میں کی رونا آ گیا اور میں رونا شروع کر دیتا. تے اللہ جی اس بیماری اسا کی محفوظ رکھو, اس بیماری نے وجہ نہ بہت لوگوں نے پیارے اس دنیا سے چلے گئے. سارے اج والے دن دعا کرو کہ اللہ جی اس بیماری کی ختم کرو, جس نے وجہ نہ ہر چیز ختم ہوئی ہے نا, کب نہ طواف تک رکی ہے سا, تو اصا کوئی گناہ ہو گیا اللہ جی سا معاف کرو. تو میں اس سے اجازت چاہنی اپنی اگلی ویڈیو نال, اللہ حافظ.